الكبر ما ينحمل حر عمت عين عليك شلون تقدر. اسمع بويا ضيجة ضيجة القبر يا بويا اخينا. اي والله ما تنحمل، والله ما ينحمل القبر يا ناس. بويا ضيجة ضيجة القبر ما ينحمل، ما ينحمل بويا ضيجة القبر ما ينحمل. بويا ضيجة القبر يا بويا هضخينا، وعلى خدودك الدود حطني يا زين ابويا، على خدودك الدود حطني يا شينة يا بويا، ما بينا على فراقك، ما بينا على فراقك، على فراقك ما بينا. الدنيا خلاف عينك بيش اسامرها. اي والله الدنيا يا الدنيا يا الدنيا ابويا، عيني بويا عين عين عمت على الخواين يا ابويا. حاتم نود وين قبورهم وين احل فنك دخذنا القبر الحسين يا حايد النور بقلب زينب يا حادث سوت الشام خراب وهناك صارت منجل ايتام. بويا ارد احكي لكم عن ضيم الايام الايام، ارد احكي لكم عن ضيم الايام الايام، بعدني لهسه شمدخاين الخيام. الخيام الخيام تقول له جيتك مربعين وجيت شلون. اه يا زينب، اه للاخوه لطيبها، اه باب الاخوه قمر العشيره. اسمع يا الفاقد لك عزيز على قلبك، يا الفاقد لك اخو صيح وياي يا اخويا. جيتك مربعين وجيت شلون، انا ما اشوف اخوتي تعمل عيون. ويا يا ابويا يا ابويا يا ابويا يا ابويا شنهم نسون الخوان يا ابويا. وينك يا الفاقد لك عزيز على قلبك، اذا ما اشوف اخوتي تعمل عيون يا بكون من القبر اسوي عيون. اي والله نريدهم والله اخوانا اعزاز لاله. بويا كون من القبر اسوي عيون يقعد يقعدون اذا شفتوني يا ابوي ايش تقولون؟ اذا شفتوني يا ابوي ايش تقولون؟ زينب هاي ردت ويا العيال العيال. ليه زينب؟ اسمع يا لك عزيز، تقول له زينب هاي ردت ويا العيال تناشد عن ضعنا الحمل وشايل ابويا يا ابويا يا ابويا، تناشد عن ضعنها الحمل وشال، تقول يا حزن علي الجبال ابويا. يا حزن العلي يهد الجبال، ويا حسين راحت راحت البال. زمان ابويا. ويا حسين راحت المايه، قلت تقول زينب اسرت بيت، وقلنا من السفر والغربة مليت يا يابا، وقلنا شوفة الخوان حنيت يا يابا ابوي، قلنا شوفة الخوان حنيت. تقول له شلونك شلونك يا بعد اختك شلونك، شلونك شلونك يا بعد اختك شلونك، بعدك قمر لا خرب لونك. ابويا وكفاي كنت ارتاح بالخوان، وكفاي يعدلون الحمل ومال، وكفاي حيل راح يا عباس، وكفاي وكفاي احترقت خيمتي كانت علي ابوي، احترقت خيمتي اللي كانت علي. أنا خادمكم أيها الأحبة لمواساتكم لأهل البيت وكذلك لموتاكم، وخصوصا من اجتمعنا من أجله، خادم الحسين. اليوم الثالث يرثونه، وداعا يا خادم الحسين يا أبونا، يقولون لأولاده وداعا يا خادم الحسين، لكن يرثون هذا اليوم. شو تريد توفي للأبو أنت؟ قليل بحق الأبو وبحق الأم، هذه الأم الطيبة الحنونة الذي ربت وسهرت طول الليالي على الولد، الأم وما أدراك ما الأم. كذلك الأبو، وواقعا خليها في بالك، إذا توفي الوالد أصبح الدار مقبرة بحق الأولاد وبحق الأحبة. يرثون ولد هذه الأبيات وماذا يقولون؟ كأني بلسانهم. معز خادم الحسين كذلك عباسي وأخوته يا ذا مصابهم الجلل، وماذا يقولون؟ يرثون الوالد. إيه أنا المشتاق، أنا المشتاق الولدي وبيته والخوان وكل ربعه وعمامه وكل جوارين أمي. في هذه الطريقة أقرأها ونسألكم الدعاء. أنا المشتاق بويا، أنا المشتاق البيت والخوان وكل ربع وعمام وكل جوارين. بويا صح فراق، بويا تقتل صيحتي الخوان، وانت على الفراق ما معودنا. وانت على الفراق ما معودنا. نمت بالمقبرة بويا، نمت بالمقبرة وحدك بليل، نمت بالمقبرة يا بويا وحدك بليل، اللحد حاوي.